سوہݨیا، میݙے واسطے دعا فرمائے، طبیعت ٹھیک نہیں میݙا قبلہ۔ دعا فرمائے۔ اللہ آمین۔ اللہ آمین۔ اللہ آمین۔ آمین۔ اللہ آمین۔ آمین۔ میرے غوث، تیݙا او مقام ہے۔ آمین۔ کہ تیݙا لقب زکریا سݙیجے۔ آمین۔ ذکر کرݨ والے کوں زکریا۔ آمین۔ میرے غوث، میکوں تیݙی ہستی دا واسطہ۔ اللہ آمین۔ جتنے اساں کھڑوتے ہیں، جتنی تکلیف اچ ہے، کوئی بے بسی اچ ہے، کوئی تکلیف اچ ہے، کوئی بیماری اچ ہے، میرے غوث اپݨا کرم۔ آمین۔ منگ کے ݙیوݨا ہے بارگاہ اللہ کولوں، میݙے سارے انہاں فقیراں تے، میݙے اتے، میݙے بھرا شاہ محمود دے اتے۔ آمین۔ آمین۔ ساکوں ہدایت دے راہ تے چلݨ دی توفیق۔ آمین۔ اساں انسان ہیں، بھل ونڄݨ والے ہیں۔ ساݙے دلاں اچ کدورتاں کر ݙے میرے غوث۔ محبت دا پیغام ساݙے دلاں دے وچ۔ آمین۔ تیری جماعت دا فقیر جتھ ونڄے، محبت دا پیغام گھن کے ونڄے۔ آمین۔ جیویں تیں اتھ ٻہہ کے محبت دا پیغام پورے ہند اور سندھ وچ پھیلایا۔ آمین۔ میرا ہر فقیر تیرے مشن کوں گھن کے اونویں اپݨے مشن کوں جاری رکھے۔ آمین۔ اپݨے دل وچ پتر اپݨے مرشد دا پیار پیدا کرو۔ آمین۔ اے نظر کرم تہاݙے تے تھئی تے رسول اللہ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی نظر کرم تہاݙے تے آسی۔ اوندے بعد کہیں کول منگݨ دی لوڑ نہ رہے۔ آمین۔ اپݨے دلاں کوں صاف کرو۔ آمین۔ دین دے مائل تھیو۔ دنیا دے کم بھلے کرو، لیکن اپݨے دین دی محبت اپݨے دلاں دے وچ جگاؤ۔ آمین۔ میں محسوس کرینداں، اساں دنیا اچ زیادہ ٹر ڳئے ہیں، اپݨے دین کولوں دور تھیندے پئے ہیں۔ نا پتر، میری بطور خادم غوث میݙا فرض ہے، میں تہاکوں سمجھیندا رہساں پتر۔ اے ساری زندگی اے سائیں بادشاہ پیا ہے تہاݙا۔ سݙیندے ہاوے سائیں بادشاہ؟ سݙیندے ہاوے نا؟ اے سائیں بادشاہ پیا ہے، ٹھیک ہے؟ اپݨی زندگی اچ اپݨے فقیراں واسطے منگدا رہیے، ایندے کول منگدا رہیے۔ دعا کرو، میݙی عمر ہے ایویں تہاݙے فقیراں واسطے، تساں غوث دے فقیر میݙے واسطے بڑی اہمیت رکھیندے ہو، میرا پتر۔ تہاݙے چوں کئی میݙے کولوں بزرگ کھڑوتن، لیکن میݙے پتراں آلی کار ہے۔ کئی میݙے بھراواں دی عمر دے کھڑوتن، کئی میݙے پتراں دی عمر دے کھڑوتن، لیکن میرے واسطے پتر سارے پتر ہو۔ جتنی بی بی ہیں، سب میرے واسطے میری مریدݨیاں، میرے واسطے میری دھیاں ہیں، تساں میرے پتر ہو۔ میں حقیقتاً غوث دے سامݨے کھڑ کے تہاکوں ݙسیندا پیاں، میں ایکوں جوابدہ ہاں تہاݙا۔ میں ایکوں جوابدہ ہاں تہاݙا۔ دعا کرو میرے واسطے، اللہ تعالیٰ او خدمت، او محبت، او جذبہ جو سائیں بادشاہ رکھیندا ہئی تہاݙے واسطے میرے دل اچ اجاگر کرے۔ آمین۔ میں جماعت دے فقیر دی وی خدمت کراں تے جماعت دے بادشاہ دی وی کراں۔ سبحان اللہ۔ میݙے دل دی تمنا ہے، اللہ تعالیٰ پوری کرے۔ آمین۔ تساں جو اپݨے دل دی مراداں گھن کے آئے کھڑوتے ہو، میرا سوہݨا، میں جھولی چا کے غوث تے تہاݙی دعا واسطے۔ آمین۔ اللہ کرے آباد ونڄو۔ آمین۔ جتھ رہو، خوش رہو۔ جتھ رہو، آباد رہو۔ اور غوث دا پیغام پھیلیندے رہو۔ ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب المیزان برحمتک۔ حق، حق۔ بہاول حق، حق۔ آؤ باہر زیارت کرو۔ سبحان اللہ۔ خدا کرے۔ بیٹا خدا کرے۔